جالی اکھ سورج دی کھلے، او میں صدقے ہو جاواں۔ اڄے خالق دا آواز نہیں آیا، حسین ریت توں متھا چا کے آہدا، بھیج، بھیج، میں راضی ہاں۔ جالی اکھ سورج دی کھلی، تنہا حسین تے آئی۔ جوانو۔ سورج لہندا پئے نا سورج۔ جی۔ تے رک رک ویندا ہے جو بتول دا پتر ہے۔ پیراں دیاں تݨیاں کھول کے سورج دے پاسے ویکھ کے آہدا ہے، توں بے شک لہہ آ کول میرے، حاضر شبیر دا دم ہے۔ تیری جالی اکھ بھانویں لکھ ہووے، اکبر دے سیک توں کم ہے۔ سید آہدے، او میرا ہی نہ او پتر ماریا، جیڑھا ٹردا وی محمد آ رہا۔ مرحبا، سر تے ماتم دا پرسہ۔ شبیر غریب کوں کھا ڳیا ہے۔ زینب کلثوم دا غم ہے۔